دام باش اوی ویدیو ده بحثی صابنته کن کده تشتوف اوی پیت خو بو صابنته چیکی بوشی العملی کورینی وی ویدیو بس ده نظریه بحث کن کد شتوف عملی صابنه چید ویدیو کدی پوش ده کن عملی وی تو بری صابنته هندک شتوب زونی اوش مسی کلاس بو صابنته دینش تونه بس ام دی واسي و بین کلاسای بیسی ای صفر دست بید که تا 127 بیش 128 تا 191 سیش 192 تا 223 و تفید تو اف دیفولت تو ابزانی سلاش 8 و 16 و 24 او دیفولتت وانا نوینا گورین و تفید تو ابزانی که کی هوست اویدیا کی نیت اویدیا بو کلاسی اف هرسی که نیت اویدینا نوینا گورین بس صفر أخيري أو جمهور أخيري هوست أويديات صابنة دو تغييرات نت ويدو تذكرن بو كلاس بي بينجها يعني نيف بنيف أفا هوست يودي يعني أو نت وهوست وبو كلاس أي سيلود بنا هوست وإكد بيتا نت ويدي يعني تغييرات السيودو تذكرن أو بشكل زحمته هاتو مفشكة چونك تغييرات سيودو تذكرن بس کلاسی خرا خوشتره تغییرات تنه جمهور آخری تذکرن دیوی بین به جوره و لیره ده سلاش 28 آن ده جمهور که ده تا يعني 28 بيتش 27 بيتش سيه بيت الويري تو دي زوني كو ديشتوف صابنته تعاملية كي بمثل أفا بسيورة يو اي بي كودو تا و سلاش 28 دي صح كي ديفولتو كلاس سي چنده طبعا تفيتو بزوني 192 يعني تفيتو بزوني كلاس سي يود 90 و 192 و 223 يعني يود بي مبيني دو و مزوني كلاس سي پوشي عنده هين ديفولتو چنده 24 لیره بی 28 داده تو ده صح که دیفولت 24 چند هویتی نسن را تو بینه 28 4 یعنی تو ده 4 بتابعی لیره تو دویش بخود چه که 1 2 4 8 16 32 64 128 و دگل 8 صفرات چونکه اوه بتاکه هر بتاکیش یعنی اوه بویتاکه هر بویتاکیش 8 بتا ما 8 بتا چه کرین و توانیت واش وی تسلسل دست بید 1 تا 128 مادم 4 چوی نسری 24 بیا 28 تو ده 4 بتت اخیری که 1 یعنی تو ده وطنه بی اوه صفر دی بتا 1 اوش 1 اوش 1 گلوه چونکه 4 یه چوی نسر تو ده و سرو هم یا کوکی دی در که 240 و 240 تو دی بخو که سابدد ماسک دیفولت ماسک ها کلاسیچه 255 255 255 پاشی اخیر و دوی دانی در کفچان اف هر سی کم هر سی کوب کرم باز دوی چی که اینه با ما اف سریتو ما اف بینه ایک چارن ما آخر کو کرن در کف 240 دی تو لیره نویسی 240 او چیه صابند ماسک اولی دوی بخوینه در او چو صابند ما چیکر یا صابند ماسک بشنگی دهین بو فیس آیدی و نیت آیدی و اینی نداره نوکه اوچه بیدیش تو نیت آیدی و برودکاستی نداره اوش ریکو هر دیوی چیکن دست که نیت آیدیو دی بخوینه در بشنگی بریکو نیت آیدی تو دی برودکاست وینه داره مشغول گلک وینیه بس دا دیوی چیکه ها تا فرست آیدی و لاست آیدی فیته نداره دیگه که بین تو دا عولی چه نویسی نیت آیدی تو دوی نویسی اوی دانتا 192.168.0.0 اجامه گوتن اوه تغییرات لیر انتنه دوی نویسی که تغییرات شده تو دوی نویسی و صفره تو دلیر نویسی صفر دیه بنده دیش توف زیده که ما اف 4 ایکه برنونیه تو ده اخر ایک الدست راست بی که سریو چند 16 یعنی اخر تو فونا نو بی بونیت اویدیو اوه ایکه سریو 16 اخیر یعنی اگر نوکه ایره 27 با
تو دو سه ایکو بای چونکه سه چونه سر 24 دو اوه بیت اخیر تو دو 32 بای ایجا هر واتف گو چنده تو دی بای نو که آخر ایک 16 دی 16 بای صفره تو دی هر جوره که 16 که و بیا سری یعنی دی کو 16 که نو که صفره کو 16 دی بیت 16 واره خور 16 کو 16 32 32 کو 16 درد کوید 48 48 کو 16 درد کوید 64 64 کو 8 یعنی 64 کو 16 درد کوید 8 اجا عاطف کتا چند نتورک وین اجا ام ده بو ویدیو بید ده عملی کد بین ام هشت نتورک بید وین لیرش ده هندو بین ده هشت نتورک رو بخولی چیگه کتا چند نتورک وین ده هندو لی چیگه بو مثلا ده هشت وین تو ده نت آیدی ایک زیده تر بیدی که نه لیره ده بینه هشت واتف تسلسلوی واتف چید بیدن نو که هشته پشنگ در که وید نوتو شش باشی 112 یودی 128 نو که اوه من نهلی چه کرن صفر هاتو 128 اوه هود شو تسلسل دینا برانبر وی برودکاست بریکانت آیدیتی تا داری بس ایکل بنوی یعنی نو که اوه صفر برانبر وی تو نانویسی تو دی ایکل ایکیم که طبعا نو که 16 چه و بنوی 16 تو ایکل ایکیم که دی بیتا 15 دیه ایره الافو دیه ایره 15 او چو بن 16 چه 32 ایکل ایکیم که دی بیتا 31 دیه رخ 32 بنوی 48 48 کم ایک دی بیتا 47 اینجا تسلسل واتفاتو اخیری بن نوی 64 دی بیتا 63 پشتنگی دی بیتا 79 باشی 100 79 نوتو 6 دی بیتا نوتو 5 112 دی بیتا 111 اوه چند لیچی بین 1 2 3 4 5 6 اوه 7 یا اخیری 128 دیتا 127 اوه 8 لیچی بین نو که تا نت آیدی برودکاست اینو داره ده بریکا نت آیدی برودکاسته فرست آیدی یعنی آی پی و ایکی و لاست آی پی اخیری ده اینه داره دی چی نبندانه ویسین f دوت آی پی یعنی فرست آی پی گل l دوت آی پی یعنی لاست آی پی اول شتفته تا داره تو ده فرست آی پی کو ایکی و لاست آی پی ده کم ایکی یعنی نو که نت آی دی هم ده کو ایکن صفر کو ایک ده بتا ایک اول فرست آی پی بووه 16 کو ایک 17 یعنی تو تخرا کو ایکی پشتنگی بتا 33 48 64 العفو از نفس خود نویسم او 33 49 65 81 اوه خرد زیده من ایک و ایک دی زیده من نوتو 6 دیتا نوتو 7 113 پوشی 120 نه او اخیری ما شول پینومینید بس دی نویسی لیره ما گو دیره کم ایکی لاست آیدی تو دی برودکاست و کم ایکی 15 دیتا 14 یا دی 31 دیتا 30 شور بی لیره کم نو گه نگو دی بیت افنیت آیدی تو دی لیره برودکاستی کم که 31 او چو بیاسی 47 دیتا 46 تسلسل دی ویرهای
63 دبتا 62 باشی 79 دبتا 78 9 و 4 110 اما چند 1 2 3 4 5 6 7 یکمای 127 دیبیتا 126 يا أخيري ليب بابا شو كما هجد هذا فيرست أوي بي لوست أوي بي ونت أوي دي وبرودكاست ما إنو داري مشغول فيو هاي هذا هردوكو وتقال نت أوي دي وبرودكاست ما شول بينيا أفي تقريبا أفادو كتعاول يعني نت أوي دي فيرست أوي بي ما قالك شول دي سر هابت العملي وفا ما اللي رايو كريا صفر تشيد بده بيت بيز بيت يعني او دونتون باس تو دي نفسي في شيكي وش تغييرات دي نو هنا كرنها افاو كلاسي هو تشيد بيت يوصانو يا كلاسي قالك اما بو كلاسي تشيكر دين بو كلاس بيش تشيكن بس كم نتوركو چونك افا بچك دريشترا بس فكروي ديگين نانگو تقريبا نفسي وديا بس تغييراتك بسيط تتكلم اگر مف وی پی 172.16.10.0 سلاش 19 172 دست بگیری یعنی یادناور 128 نوتا 191 دا دیزانی که کلاس بیا دیفولت دوی سلاش 16 وی 19 دا معنی چند زیده کری نه 16 سید هوی دینه سری بیا 19 یعنی 3 زیده کری تو دی چکی تو دی 3 بتو بی و ایک و دو و سه او هر سه گوده بین چونکه سه زیده کرین 128 و 64 و 32 درتکوی 224 یعنی بو مچه دیور بیا و ما حساب نماسکو اینو داره دیفولت و ویچه 255 255 پوین صفر صفر او دیفولت ماسکو ام ده 224 در کفتو ده اولی رنویسی يعني صفر ایکی ردی دست بگه 224 او ما چی اینو داره ما سابنت ماسک اینو داره بو کلاس بی او چو ما گودو ده آخر ایکیش بین سریع بی بو نت اویدی چند 32 هم ده خره نویسینه ولیره با اشتر 172 167 16 بوينت 10 بوينت صفر أفا عولي ما نفيسي أفا ده في كوبي كين بو هميو أو چو بين بندو ما قد في بين دي سيودو هو بيسا بس الكيري زيدا كي ديليو عولي زيدا كي چوكا ما قد تغييرات تن الفيتي تاكرن كلاس بي يعني الفهار دوكو جتو دو عولي بي که کلاسی بس اول بی دو بس ببین اول دونه تو دید ده زیده که بو نت آیدی میکه ببینین اول دو 32 پو وی اسر ده دیبتا چند؟ دیبتا 42 او چو دیکو دینین 42 دو 32 دی پو وی اسر دیبتا چند؟ دیبتا 74 هنده سيو بان بس اجون يعني كو چند و چي يعني هندي بچي تا چند نتورك وين دي چي كي و تو بتا سرسو دي چي بسيودو كو تا چند وين اوام دي سيو چي كي دي كو ديش بان دوبنا سي آن بس دوش بس افنده بس جا دیفتد میده و کتو ده ها تا چنده چی اولو که بیاد 10 یا اولیه او بیداتا و 42 74 ما يكو سيودو بدنا السعر بس ليرة تبيني اكو گرنگاي اگر تو چو يعني سيودو تقالك چكرن در اخيري تو چو گهشتا 256 اوه اخر بايتا تو ليرة نونفيسي 256 تو دي چكي دي ليرة كا صفر بس دي ليرة يكي زيادة كي دي ايرة بيتا 17 يعني دي چليت دو چيكين
ئەگەر ئەم چوون ئەم گەلێکی چوون هولەوەتێ ئێرە ما ئەخیری 32 کرد دەرکەب 256 ئەم 256 نۆنویسین دەکەینە سەفر دێ لێرەیەکی زێدەکەی 16 دەبتە 17 ئەگەر یعنی تو گەشتیە وێرێ ئەویش وەکتی مینیەک ئەمە پوین سەفر بێ ئەو چونوکەنێت ئۆ دیمەینۆ دەردێچینە بروت کۆستێ مثلا الخور بيضاء هنا درسته نوكاليرا دي چكي ما قد ايكي ليكيم كينونا افادها بس يود بنويدو ما قد ايكيم كينو كايرا چلو دوا دي چليت چلو دو دبتا چلو ایک دبتا چلو ایک و از صفرها که خونوم اینی تو دیگه 255 اوشت و بزانی بو برود کانسته دینات بنویدو چنده؟ هفته و چهاره یاد بن مگود یا بنویدو دی باید هفته و چهاره دبتا هفته و سه مساف صفراش دبتا 255 فرق قوي قال يخلصي أفايا يعني ليرة چونك دون إيرة تديكا 255 ليرة إيكلي كيم بيت أو شو جتا سلسل بيخونو كفا ما دوني تور شكرا صفر هاتو چلو إيك يعني ده هاتو چلو إيك و چلو دو هاتو هفته و سه ما شكر أو شو نوكا دهين first IP و last IP ما گوده ویچ تو بینه در ما گوده کو ایکی که ام وی بینی نوه او اولی تو نو چی لیره کو ایکی دی لیره ایکی زیده که صفره دبنه ایک او first IP خلط نکه دی لیره زیده بینه ای بس به تو تسلسلو یوزانی یونت اوی دی لیره تغییراتا یا first IP و لیره تغییراتا های صفحه أخيري بولاست أي بي ما قد إيكي لي كيم كي أوش دي ليرة كيم كي ليرة كيم نو كي شور من 255 دبتا 254 أوشو بينو نتوركو دوي چي كين چانده إيرش صفرة بس إيرش چلو دو دنويسي چلو دو و لیرش دی بیتا ایک چون ایک زیده بید لیره دی بیتا 254 چون 255 و هفته و سه خوش دی نویسی اینجا تسلسلوه کتا چند دید بینه دنو که ما دونی تورک لی اینو نداره اوش چو و بو کلاس ای نفس الشيء بس نفس کلاس بیا تقریبا بس دی ایکو دی زیده بید یعنی تغییرات سیاه دایم او دریجه بیچه کسب نو بیجم و کم تیتا کارینانیش بس کلاس سی بترخرا تیتا کارینان بیش اندک جا اگر گوته تا چیکه الفيديو بيت ان شاء الله دي عملي سر كلاسي چيكين كنت دي شتوف داخل كي او سابنت تا چي كرين او بيتا كرين سابنت داخلي راوترت خوب كي و كمبيوترو